ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ ناظرین، میں تہاکوں ہک ایسی زبردست سبزی ݙکھیندا پیاں جیکوں اساں سرائیکی دے وچ ٻنگری آہدے سے۔ اے بڑے زبردست ہوندی ہن۔ ہک اینکوں تھوڑے جیہے پودے رہا سٹو تاں پورے گھر the circle چل ویندے نا، تے لذیذ بڑی ہوندی ہے، بڑی لذیذ ہوندی ہے۔ ایندے کھاوݨ وچ ٻہوں مزہ آندے۔ تے اساں تاں رادھی کھڑے سے، تساں وی رہو، کیونکہ بڑی لذیذ چیز ہے، بڑی زبردست چیز ہے۔ تے ساڳ آنگے مزیدار ہوندی ہے، جیویں آپاں ساڳ مزے نال کھاندے۔ ناظرین، اے تہاکوں اساں ٻنگریاں ݙکھیندے پئے سے، بڑیاں زبردست چرکے جیاں۔ اے ݙیکھو، اے لڳیاں نہیں کھڑیاں؟ ہاں۔ کئی کئی لڳیاں کھڑیاں۔ کئی کئی لڳیاں کھڑیاں۔ پھل پٹ نہ نا دھی۔ اے او سبزی ہے جینکوں ہر چیز نال پکایا ونڄ سڳدے، اینکوں آلو دے کٹھے پکایا ونڄ سڳدے، گاجریں دے کٹھے پکایا ونڄ سڳدے، کوئی چیز وی ہے اوندے وچ اینکوں پکایا ونڄ سڳدے۔ ہر سبزی دے کٹھے پکدی ہے، کیونکہ اے ساڳ بڑی لذیذ چیز ہے۔ اینکوں سرائیکی دے وچ اساں ٻنگری آہدے سے تے اے مولی جے رہیندے سے تے ول او اوندے بعد اوندا پودا نکلدے تے اونکوں نہ پٹیا ونڄے تے ول او ٻنگری بݨ ویندے۔ تے ایویں خوبصورت جیہاں ٻنگریاں ہن، کھاوݨ دا مزہ آندے، اتنے لذیذ ہوندن کہ دل آہدے بار بار کھویجے ٻیٹھا۔ تساں بھرا مہربانی کریسو، ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دباؤ۔